السلام علیکم، سارے پیارے دوست سلیم سرمد صاحب دی نذر ہن، توجہ کریسن کہ مہربانی۔ رات میݙے دل کوں بے قراری تھئی اے، رات میݙے دل کوں بے قراری تھئی اے، واہ۔ شاید کہیں غریب دی دل آزاری تھئی اے۔ واہ واہ۔ ہتھیں پیرے پو کے جی چھٹ پائے می، جنگ جاری تھیندی ہئی، ہنج جاری تھئی اے۔ واہ واہ، واہ واہ، کیا کہے۔ اڳے تیݙے ہجر اچ خوف طاری تھیندا ہا، اوکوں آکھیں اڄ تاں غش طاری تھئی اے۔ ہائے ہائے۔ ٹھڈے ٹکر ہنجوں ہن، ٹھڈے یخ ساہ ہن، شاید میݙے اندروں برف باری تھئی اے۔ توں آئیں دل وچ خوشیاں دا آگا ہے، پیسہ آئے جیب وچ جیب باری تھئی اے۔ مٹی دے پیالے وانگوں بھورے بھورے تھی کے، پیریں تلے آئے ہیں تاں یاری تھئی اے۔ پیار دی بیماری آہدن ہک واری تھیندی اے، ساکوں تاں اے سائیں موئی 100 واری تھئی اے۔ ہائے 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 ہائے، کیا بات ہے، کیا بات ہے، کیا کہنے، کیا بات ہے، کیا کہنے۔ سیک جئیں وقت آئے، جینکوں مل پئی اے چھتری دی چھاں ڳئے پیا۔ واہ، واہ، واہ۔ سیک جئیں وقت آئے، جینکوں مل پئی اے چھتری دی چھاں ڳئے پیا۔ واہ۔ نہ پناویں کیہاں کہیں دا شکوہ کراں، اوپرا ڳئے پیا، اپݨا ڳئے پیا۔ شرط آہ نال عرش معلیٰ توݨی، میݙی منت ہیوی تیݙا ناں ڳئے پیا۔ میں تاں جوڳی ہاں اڄ نہ سبھائیں ٹر ویساں، تیں کنوں لوک پچھسن کتھاں ڳئے پیا۔ یار دا میݙی طبیعت راس نہیں کیتا، کیہاں آکھاں دوا داروں طبیبیں خاص نہیں کیتا۔ ساکوں علم ہا ساݙی دھرتی کوں رہزن پئے لٹیندے ہن۔ اساں بس نندر کیتی ہے، اساں احساس نہیں کیتا۔ اور او آکھے جان چاہیدی ہے، میں آکھے جان بسم اللہ۔ اوکوں ہجھ ہئی ساکوں پھر ہا، اساں بے آس نہیں کیتا۔ معمولی معاملے دے وچ کنارہ کر کھڑی میں توں، شکر ہے میں تیݙی تݙ تے وݙا کوئی ٹاس نہیں کیتا۔ ملے جو کجھ گھدے سے چا محبت دی تجارت وچ، نفع نقصان دا یوسف کݙہیں وسواس نہیں کیتا۔ کیا کہنے، کیا کہنے۔ اساں شرابی، اساں آوارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ اساں چواتی کولوں انگارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ تیݙے نکھیڑے دا انت نکھتے، سرے بازار اچ بے ہوش ہاسے۔ اے عبرتاں دا عجب نظارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ او چاندݨی اڄ ملی ہے میکوں تاں کھل کے آکھے سݨا اندھارا۔ میں اوکوں آکھے اساں اندھارا، تیݙے نکھیڑے دے بعد۔ ہائے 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 ہائے، کیا بات ہے۔ اور واہ۔ نہ ولݨ دے ݙیہاڑ کتنا ہن، ہاں تے مونجھیں دے بار کتنا ہن۔ ساݙی گردن نویج ڳئی ہے سئیں، ݙس غلامی دے ہار کتنے ہن۔ اپݨی واری دا لوک پچھدن، بس اے نئیں پچھدے جو دار کتنے ہن۔ اے تاں او ہن جیں سامݨے مارے، پتہ کندھلیں دے پار کتنے ہن۔ اور توں میݙے نال کیوں ٻلیندا نئیں، ٻول تیݙے ادھار کتنے ہن۔ اور موت کتنا سکون ݙیندی ہے، زندگی وچ آزار کتنے ہن۔ دشمنیں دی بھیڑ وچ یوسف کیویں پرکھوں جو یار کتنے ہن۔ میں ݙساواں تیکوں کل تیݙی تانگھ وچ، ݙینہہ گزردا نہ ہا بس گزاریا ہیمی۔ اکھیں بے تاب تھیاں، 100 سوال آ ڳئے، آ ڳئی موت بس یار دھاریا ہیمی۔ سچی پچھدیں جݙاں توں الاݨا نیویں، دل کوں دڑکے ݙتن، دل کوں ماریا ہیمی۔ یاد تیݙی اوویں سینے چبھدی رہی، یاد تیݙی کوں توڑیں وساریا ہیمی۔ نہ الیندا جو ہاویں ݙسا جانیاں، کیوں پریشان ہاویں یا مغروری ہئی۔ میݙے ڳالھیں کوں سمجھݨ دی کوشش کریں، تیݙی مجبوری ہئی، میݙی مجبوری۔ ہائے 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 ہائے۔